بستی باطلیں دی عوام ہے، اے روڈ دی حالت اے ہے، کوئی کم سرکاری نہیں تھیندا۔ 2010 اچ ساݙا کم تھیا، 2010 کنے باطلیں دے ایم این اے، ایم پی اے، کہیں قسم دا ساݙا کوئی ہک سل نہیں لائی اور ساݙا کوئی کم نہیں کیتا۔ مہربانی کیتی ونڄے، حکام بالا کنے درخواست ہے، ساݙا نہ ساݙی بجلی ہے، نہ ساݙے کھمبے ہن، نہ ساݙا روڈ ہے، نہ ساݙے کھالے ہن اور نہ ہی ساݙا سکول ہے اور ساݙا گرلز سکول ہی کائے نہیں اور پرائمری سکول ہے ساݙے سڄے کنے۔ اور اے بھائی کنے درخواست کریں گے، بھائی جان تھوڑا کیا رویہ ہے ایم این اے، ایم پی اے کنے یا وزیر اعلیٰ کنے؟ اللہ دا ولی آ، ایم این اے، ایم پی اے کنے ساݙی درخواست ہے، ساݙا ڳلا تاں ݙیکھن جیڑھے ڳلے نال اساں ٹپدے گزردے پئے ہیں۔ مریض ساری حالت ہے۔ مریض ساݙے دی کیا اوکھ کائے پاسے ہل چل نہیں سڳدے، اساں ٻیا کیا کروں؟ انہیں کوں آن ݙیکھ سہی، ووٹ منگݨ کیتے تاں سارا ٹبر گروپ کونہن۔ ٹھیک ہے سر۔ کم قطرے نہیں کرݨ دے، کݙاہیں کوئی تے ݙیکھن سہی، آبادی ݙیکھن والا کم ہی ݙیکھن جو آبادی دا کم کیڑھا تھیا۔ اساں آپ ہی جو آپ کم کریندے کھڑے ہیں، انہاں دا منہ نہیں کھلا سڳدا۔ اے اعظم خان دی درخواست ہے ایم این اے، ایم پی اے کنے، اے ساݙی حکام بالا کنے سُݨی ونڄے، وزیر اعلیٰ کنے درخواست ہے ساݙا، اے ݙیہدے پئے ہو ساݙی حالت، پاݨی دی حالت اے ہے۔ اے حافظ صاحب کنے درخواست کریں، حافظ صاحب۔ اے ساݙے مین روڈ ہے، جیڑھا روڈ ساݙی وستی دے وچوں پکا روڈ ہے۔ آواز۔ اے روڈ دی ساݙی پوزیشن اے ہے کہ کوئی بندہ پیدل وی نہیں ٹپ سڳدا۔ سواری اساں اگر کتھاؤں کریندے ہیں، ٻاہر دے وچوں مریض ہوندے تاں پہلے ساکوں